السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، والصلاة والسلام علی محمد وعلی آلہ واصحابہ ومن تبعهم بإحسان الی یوم الدین، اما بعد۔ شرف مندیں گوشداروکاں، دیوان ءِ اولی بہر ءِ تہا ما نوک ءِ بابت ءَ ہبر کنگا اتیں کہ اے نوک کہ ہستیں، ماہ ءِ بندات بوگ ءِ یک چیدگ و نشانی یے۔ اے نوک کہ در کیت، بزاں ماہ بنداتیں۔ و دومی ہبر اش ات کہ ہر ملک ءِ ہما نوک ءِ گندگ ءِ مطلب ہمائی ایں، آ ملک ءِ مردماں کہ نوک دیت، آ وتی ءَ بندات بکناں۔ پدا ایدگریں ایدگہ روچ ءَ دی، مطلب اشانی کہ ہستیں ہمے روچ ءَ پدا بندات بیتیں و ہمے پیما پدا کہ ہستیں ہلاس بنتیں۔ نون دومی جست مئے چہ وتی مہمان شیخ سعید احمد تگرانی ءَ اش انت کہ بازیں وہدا جمری بی یا کہ انچیں مطلب اسبابانی وجہ موج بی یا کہ چے کہ ہستیں نوک گندگ نہ بو۔ وہدے کہ نوک کہ گندگ نہ بو، گڑا مردم چے بکنت؟ مطلب ہما 30 ئیں روچانی پورا کنگا یا کہ دگہ حکمے، اے بابت ءَ مارا سرپدی بدے کہ نوک اگاں گندگ نہ بو۔ جی، اصلا حکم ہمشیں کہ مردم نوک ءِ گندگ ءِ انتظارا بکن کہ نوکا مردم بگندی۔ اور حکم ہمشیں، اصل حکم ہمشیں کہ نوک ءِ گندگیں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ صوموا لرؤیتہ، یعنی روچگ بدارے وقتی کہ نوک ءِ گندگ ءِ گوما۔ اصل حکم و بنیادی و ہمشیں۔ لیکن سوال ادا پیداک بی کہ مثلاً اگر موسم صاف نہ ایں یا جمبری ایں یا مجیں یا کہ کجا یک وجہ سببے اتکا کہ اودا نوک ءِ گندگ ممکن نہ ایں، تو اشی بارہا حکم ہمشیں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ وقتی کہ شمارا نوک گندگ مہ بی، فإن غم علیکم فأکملوا 30، وقتی کہ نوک شمارا گندگ مہ بی یا دیست کت نہ کت شما، گڑا 30 ئیں روچاں پورا بکنے۔ چونکہ اسلامی ماہ 29 روچ باں یا 30 روچاں، چد گیشتر نہ باں، 30 ءَ چہ گیش نہ باں۔ تو لہذا 30 ئیں روچاں وتی پورا بکنے، یعنی ہمے وڑا شعبان ماہ ایں۔ تو شعبان ماہ ءَ اگر مردما روچگ، یعنی ماہ رمضان ءَ آئی ءِ نوک مردما نہ دیستا، تو آ وتی شعبان ءِ 30 ئیں روچاں پورا بکن۔ 30 روچ کہ پورا باں، 31می روچ گڑا رمضان بی۔ یعنی 31می روچا وتی روچگا شروع کن، آئی رمضان ءَ بزاں، پرچا کہ آئی ءِ نوک نہ دیستا۔ اور ہمے وڑا دپچی ٹیما ہم ہمے حکم ایں کہ یکے کہ رمضان خلاصی ہم ہمے حسابیں اگر نوک گندگ مہ بی تو اودا ہم ہمے حکم ایں کہ آ وتی رمضان ءِ 30 ئیں روچاں پورا بکن اور آ پدا وتی روچگا بندات بکن۔ اچھا، ادا دگہ مسئلہ ہا، مسئلہ اشیں کہ یک مردم یا یک لہتے مردماں یا کہ نوک گندگ ءِ وہدا نوک گندگ نہ بی، جمبری ایں، مجیں، دنزیں یا کجام سببے آتک و نوک مردماں دیست کت نہ کو۔ تو صحبا مردماں کہ صحب کہ کو اور صحبا کہ ہستیں ہما نوک ظاہرا۔ یا صحبا معلوم بی کہ نوک ظاہر بیتا، یا کہ ایدگہ روچا گواہی آتک کہ نوک گندگ بیتا۔ تو لہذا اشی توکا ہم علمانی اختلاف ہستیں چیزے کہ مردم روچگ بباں یا مباں یا آدگہ روچا روچگ بباں۔ تو لہتے علماء گوشاں کہ آ گوشاں کہ اگر چہ نیم روچا پیسر تر، روچ زوالا پیسر اگر نوک گندگ بی یا شاہد و گواہی اتکاں تو مردم روچگ بہ بی۔ آ وتی یعنی مثلاً روچگ پورا بکن، بلے آئی صحب سرا اگر سحر نہ کتا یا کہ روچگ نہ بیتا تو آ دیما چہ ہستیں وتی روچگا چمدا چہ شروع بکن۔ اور لہتے گوشاں کہ انا، پدا آدگہ روچا وتی روچگا بداراں۔ پدا اشی توکا ہم اختلاف ہا کہ آیا کفارہ پہ یا پنی یا بدل پہ پن نیستیں، آ بلائیں فقہی مسائل ہستیں کہ آئی توکا پدا دگہ ٹیم بیا انشاءاللہ ما شمئے بحثی کنیں۔ لیکن لہتے گوشاں کہ اگر زوالا چہ بعد مثلاً آئی گواہی آتک یا کہ کجام یک طریقہ معلوماتی رست کہ نوک گندگ بتا، گڑا آ روچا روچگ دارگ لازمی نہ ایں، گڑا آ دومی روچ بزاں آ دومی روچ توکا شمار بی، گڑا آ اولی روچ بزاں اے روچگی نہ ایں گڑا۔ تو اے یعنی نوک ءِ وقتی ہما ٹیمبا کہ گندگ مہ بی، جمبری بہ بی یا دنز و مج بہ بی یا کجام سببے بی مردم نہ دیست، اولی حکم ہمشیں کہ روچگ مردم نوک ءِ گندگ گوما بداری، نوک کہ نہ دیست گڑا 30 ئیں روچاں پورا بکن۔ اے شریعت ءِ حکم ایں۔ منتوار واجہ۔ اشت واجہ مارا سرپدی دیگا نوک ءِ بابت ءَ کہ اولی چیز و ہمشیں حکم و شریعت ءَ اے داتا کہ نوک ءَ را شما دیست بزاں شعبان ہلاس انت و رمضان بندات انت، وتی روچگ ءَ بندات کنے۔ ہمے پیما شما پدا نوک اردی بزاں رمضان ہلاس انت، نوں پدا روچگاں یل دے و عید کنت و پدا شوال بندات بیت۔ اے وا حقیقت و اصل کہ استیں اشیں۔ بلے برے برے چوش ہوں بوت کن کہ جمری بی یا کہ دگہ چیزے بی روچ گندگ نہ بو۔ گڑا اے بابت ءَ واجہ مارا اے سرپدی دات چہ حدیث ءِ روشنائی ءَ کہ مردم گڑا چے بکن، اندازہ ہما حسابے کہ تو داشتہ شعبان ءِ 30 روچاں پورا بکن، نوں پدا کہ ہستیں فاکملوا 30، 30 روچاں پورا بکن، پدا وتی روچگ ءَ کہ ہستیں، رمضان ءَ کہ ہستیں بندات بکن۔ دومی دگہ گپے واجہ اے جا کہ برے، مطلب، برے برے نوک و گندگ نبو، جمر ءَ یا کہ دگہ وجہ یا، بلے ایدگی روچا کہ شما، مطلب، دی صحب ءِ وہدا شما نوک اردی کہ ودی، مطلب، دوشی نوکے و زی درتکگیں نوکے، یا کہ دگہ مردمے شمارا حال دہ، نوں اے بابت ءَ مردم چے بکن، یا ایشی ہمے روچگ ءَ بندات بکن یا روچگ مداری۔ اے بابت ءَ واجہ گوشت کہ، مطلب، علماءانی وت ما وتا کموکے اختلاف ہستاں۔ آ چو اے رنگا ایں کہ لہتیں گوشی کہ، مطلب، اگاں نیم روچ بزاں زوال ءَ چہ کہ ہستیں پیسر اگاں مردم سرپد بوتیں تو سہی کنگ بوتے کہ تو رد ءَ رمضان بندات انت، گڑا مردم کہ ہستیں وتی روچگ ءَ بندات بکن۔ بلے خیر، اے مسئلہ تہا کہ ہستیں اختلاف ہستیں۔ گڑا، مطلب، مردم وتی ہما 30 روچاں کہ بندات کہ کن، گڑا پدا اگاں نوک گندگ نہ بو، گڑا 30 روچاں بندات کن تو ودی چیا ہستیں روچگ ءَ شروع کن۔ ہمے پیما رمضان کہ ہستیں وتی اگاں نوک گندگ نہ بو عید ءَ وتی 30 روچاں کہ ہستیں بندات پورا کن تو پدا کہ ہستیں رمضان ءَ یل دنتیں۔ اور دومی ایشیں کہ بازیں وہدا مردم نوکا نہ گندی، بلے دگہ مردم شاہدی دیں۔ آیا دگہ مردمانی، مطلب، شاہدی دیگ، چنچو مردم ءِ شاہدی دیگ کہ ہستیں آ گواہی قبول کنگ بیتیں؟ شاہدی اور گواہی توکا ہم علمانی اختلافے ہستیں کہ لہتے مردما دو گواہ ءِ شرط جتا، لہتے علمایاں سئے شواہد ءِ شرط جتا، لہتے ءَ بازیں جمع غفیرے ءِ شرط جتا کہ بازیں مردمے بگندتی۔ لیکن حدیث ءِ رو ہستیں کہ یک مردمے، و بلکیں ثبوت ہا کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ دورا یک مردمے آتک و آئی شاہدی دا کہ من نوک دیستا، تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ باندا ما شمئے روچگ بیں۔ تو چشیا چہ معلوم بی کہ یک مردمے گواہی ہم رمضان ءِ روچگ ءِ دارگ ءِ واسطہ کافی ایں کہ مردم روچگ بداری۔ اچھا، اختلافات مستریں اے مسئلہ سرائیں کہ آیا عید ءِ واسطہ کہ رمضان ءِ خلاصی ءِ واسطہ گڑا اودا لہتے علماء سختی کتا، آ گوشاں لازم ایں دو گواہ یا جمع غفیر بہ بی۔ دو گواہ کم از کم، یا کہ جمع غفیر مطلب اش انت کہ بازیں مردمے آئی بگندی علاقہ ءِ توکا، اور پدا آ مردمانی ہم پٹ لوٹ بہ بی کہ آ مردم یعنی عقلاً سلیم بہ باں، مسلمان بہ باں اور آ عادل بہ باں۔ عادل مطلب ہمش انت کہ آ گناہ کبیرہ و دروگ اور اے وڑیں چیزیں مرتکب مہ باں۔ تو اے تمام شرائط فقہی مسائل آں، فقہ، مئے شمئے اسلامی فقہ ءِ توکا اے مسائل درو درج آں، اودا ہستاں۔ تو ایشی توکا یعنی ہمشیں کہ صحیح تر جہاں تک مئے سمجھا اتکا کہ یک مردمے ءِ گواہی ہم عادلیں مردمے بی، وقتی کہ بہ بی، عاقلے بہ بی، مسلمانے بہ بی، تو آ گواہی قابل قبول بی کہ اگر یکیا گوشی بگوشی کہ من نوک دیستا رمضان ءِ یعنی اولی شروع ءِ ابتدا ءِ نوک بارہ۔ اور باقی رمضان ءِ ہلاسی ءِ نوک بارہ دو شواہد و دو گواہی ءِ یعنی علماء شرط جتا کہ دو گواہ کم از کم آئی بہ باں اور عادل و شاہد بہ باں، بزاں عادل و عاقل بہ باں، تو آہانی گواہی قابل قبول ایں۔ وقتی کہ دو گواہ یعنی سلامتیں بیئتیں تو مردم آئی سرا روچگ بداراں۔ وتی روچگا مثلاً بپروشاں تو وتی امساک بکناں، یعنی وتی عید بکناں۔ اور ہمے وڑا یعنی یک شاہدی و یک گواہی ہم کافی بیت کن علاقہ ءِ توکا وقتی کہ آ عاقل و بالغ اور عادل اور سلامت بہ باں تو آہن توکا دگہ، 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 آہن۔ منتوار واجہ۔ اشات واجہ مارا سرپدی دیگا نوک ءِ بابت ءَ کہ نوک مردماں و ندی جمری ءَ یا کہ دگہ وجہ ءَ ندیستہ، دگری ءَ گواہی دا کہ من نوک دیستہ، نوں مردم آیا آئی گپ ءَ بزوری مزوری۔ اے بابت ءَ واجہ گوشت کہ علمانی اختلاف ایں، لہتیں گوشی مطلب دو مردمی گواہی ءَ بداں، لہتیں گوشی نہ باز مردمی گواہی ءَ بداں، لہتیں گوشی نہ یک مردمی گواہی ءَ بداں، نوں ما رمضان ءَ بندات کنیں۔ اور ہمے پیما رمضان ءِ ہلاسی ءَ ہوں اگہ نوک گندگ نہ بو و دگری گواہی دا، ادا ہوں مردم لہتیں گوشی باز گواہی بداں، نوں ما زورنے، لہتیں گوشی دو بداں، نوں ما زورنے۔ واجہ ءَ گوشت کہ مطلب دلیل بنیاد ءَ گپ جا، دلیل ایش کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ زمانگ ءَ یک مردے اتک و آئی ہمے گواہی دا کہ ما نوک دیستا۔ و پیغمبر آر جست کو گڑا تو اے اتشہد انک ان لا الہ الا اللہ و انی رسول اللہ، کہ تو اے گواہی دے کہ بید اللہ دگہ الہ نی و ما اللہ رسول ہم، بزن تو مسلمانی ئے، لا الہ الا اللہ وانوکی ئے، گوشتی ہائے۔ گڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم بلال حکم دا کہ مردم حال دے کہ رمضان ایں۔ بزاں یک مردمے آ، مطلب، عادلین و گناہگارے نئے، مطلب، مزنیں گناہانی، دروگ و دگہ ٹوہ ٹوہیں گناہانی کنوکے نئے، دومی نیمگا، مطلب، عقلمندے، دابہ و پہوالے نئے، گنوکے نئے، گڑا آئی گپ کہ ہستیں، آئی شاہدی کہ ہستیں، رمضان بندات کنگ واسطہ زورگ بی۔ اور ہمے پیما رمضان ہلاسی واسطہ نوک گندگ نبو، گڑا اودا کہ ہستیں دو مردم شاہدی دیگ المی کہ دو مردم ہمے شاہدی بداں کہ ما دیستا کہ نوک درہتا۔ دومی، اے دوئیں مردم کہ ہستاں، چشیں ہرابیں مردم کہ لہتیں مردم ہاں پہ دروگ بندی ءَ و پہ لچی ءَ و پہ اے وڑیں کارا ہنچو نام گپتگ ءَ، چشیں مردم مہ باں، بلکہ ہنچیں جوانیں و شریں نیکیں مردم بہ باں، گڑا آیانی گپ کہ ہستیں زورگ بیت۔ دیمتر ما واجہ ءَ اے جستا کنیں کہ نوک و مطلب ما شما دی رمضان کہ ہستیں بو، آ درستیں مسئلہ مسائل اختلافات، جمری ممری درستیں مسئلہ ہلاس بوتاں۔ نوں رمضان مارا بندات کنی، نیت کہ ہستیں روچگ ءَ، مطلب ہر کارے نیکیں کار کہ ہستیں، نیکی کہ ہستاں، عبادت کہ ہستاں، اگوں نیت ءَ بندات باں، چوش کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشت، انما الاعمال بالنیات، کہ نیت کہ اعمال کہ ہستاں، آیانی مز کہ ہستیں چے وڑا نیت حساب ءَ دیگ بی، نیت چے وڑا ہما پیما مز دیگ بی۔ نماز نیتیں یا اے دگر نیتاں۔ ہمے پیما روچگ کہ ہستیں چوشیں یک مزنیں عظیمیں عبادتے، اشی واسطہ نیت کنگ و نیت کہ ہستیں المی انت یا المی نہ، اگاں المی انت گڑا کجام الفاظانی گوما، اگاں نہ، اے بابت ءَ واجہ مئے چاروکاں سرپدی بدے۔ چہ نیت، انسان ءِ ہرچ عملے کہ انسان کاں، آ بغیر نیت ءَ نہ بی۔ ظاہر ایں کہ نیت ءِ معنی ارادہ۔ تو ہر انسان ءِ عملے کہ کاں، دنیائی بہ بی یا آخرتی عملے بہ بی، تو آئی ءَ ضرور یک ارادہ یے داری کہ منا اے عمل کنگ لوٹی۔ تو ایشی ءَ بنیادی طور ءَ نیت گوشاں۔ اور اسلام ءِ توکا، مئے شریعت ءِ توکا ہم نیت ءِ یک بلاہیں ارزشتے ہا۔ انچو کہ تو بیان کو کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ حدیث ایں کہ بخاری شریف ءِ اولی حدیث ایں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ اور امام بخاری ءَ وتی کتاب ءِ توکا اور اے دگہ تمامیں سننان توکا ہرچی کہ حدیث کتاب کہ لکھگ بوتا، اشاں وتی حدیث توکا، کتابانی توکا اے حدیث آورتا، مشہوریں حدیثے۔ تو کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ انما الاعمال بالنیات۔ تو عملانی دارمدار گوں نیتاں ایں۔ یعنی نیت ءِ سبب ءَ انسان ءِ عمل ءَ آئی ءَ مز رساں، آئی ءَ ثواب رساں، آئی ءَ اجر رساں، آئی ءِ عمل چے قدر، یعنی آئی ءِ نیت چے قدر اخلاص آئی توکا ہا، آئی توکا للہیت بہ بی، آئی توکا پختگی بہ بی، تو آئی ءِ عمل ہما اندازہ اللہ ءِ کرا قابل قبول بی۔ ہمے وڑا نماز ایں کہ نماز ءِ ہم نیتے ہا کہ مردم ارادہ کاں، نیت کاں وتی نمازاں وانی، فرض نمازے، سنتے واناں، من نفلے واناں، یا فجر نمازیں یا ظہر نمازیں یا کجا ٹیم وقت نمازیں، تو آ انسان نیت کاں۔ تو ہمے وڑا حج ءِ نیتے کاں مردم کہ حج ءَ روتیں، آ یک نیتے کاں۔ تو اے نیت ءِ یک بلاہیں ارزشتے ہا۔ تو ہمے وڑا روچگانی واسطہ ہم یک نیت ءِ یک بلاہیں ارزشتے ہا۔ تو نیت ہم شرط ایں، لازم ایں، اور بعضیں علماء فرض قرار داتا کہ نیت ہم فرض ایں، بعضا واجب قرار داتا اور بعضا فرض قرار داتا کہ مردم یعنی روچگ ءِ نیت ءَ بکن پیسرترا کہ مردم وتی روچگاں بداری، تاکہ ما ارادہ کتا کہ منا وتی روچگ دارگی آں اور پدا کہ استیں آ وتی روچگ ءَ بندات بکن۔ یعنی اگر یکے کہ نیت نہ بتا روچگ ءِ اور ہنچو صوب ءَ پاد کئیتیں روچگ بہ بی تو آئی ءِ کہ استیں روچگی نہ بی، جب تک کہ آئی ءَ ارادہ پیسرا وتی نیت ءَ نہ کتا۔ بزاں ارادہ نہ کتا۔ مطلب روچگ ءِ واسطہ کہ ہستیں، نیت کہ ہستیں، المی انت۔ المی شرط بلے انت۔ دومی اے ہبر کہ ہستیں، مطلب نفلی روچگانی واسطہ نیت المی نہ انت نا؟ نہ، نوافلانی واسطہ لازم نہ انت۔ ہاں، بس فرضی کہ ہرچی فرضیں نیت واسطہ، روچگ واسطہ لازم ہے کہ آئی پیسرا نیتے بہ بی۔ اور نوافلانی واسطہ نیت و چنے لازم ہے، یعنی کہ لازم نہ ہے۔ ہاں۔ نیت وا بکن، بلے نوافل ءِ کمکے مسئلہ ہستیں کہ نوافلانی توکا وتی نیت ءَ تبدیل انسان کت کن۔ مثلاً درمیان ءَ یک مردمے ءَ نیت نہ روچگ دارگ ءِ، لیکن درمیان ءَ آئی ءَ، یعنی آئی ءَ ہمے سمجھت کہ من روچگ دارگی، تو آ وتی نیت ءَ چموداں چہ شروع کن اور پدا دیما روت انت، تو آئی واسطہ یعنی مسئلہ نہ انت۔ بلے روچگ فرضیں واسطہ مطلب آئی ءَ لازمی کہ آئی ءَ ارادہ بہ بی پیسرا نیت روچگ دارگ ءِ اور پدا روچگ بداری۔ جزاک اللہ خیرا و احسن الجزا۔ ایش ات واجہ مارا سرپدی دیگا نیت ءِ بابت ءَ کہ نیت کہ ہستیں ہر عبادت ءِ تہا نیت کہ ہستیں آ المی انت، پرچا کہ تو نیت کہ کنے شریں نیتے، شریں مز، اگہ ہرابیں نیتے گڑا آئی ہم سزا ہستیں۔ نیت کہ انسان کنت گڑا ہم نیت پیما آرا مز رسیتیں۔ حدیث ہم واجہ بیان کو۔ اور ہمے پیما روچگ واسطہ کہ استیں فرضی روچگ، رمضان روچگ فرض ایں، اشانی واسطہ کہ نیت کنگ کہ استیں آ المی انت۔ دعا انت کہ اللہ پاک مارا و شمارا اے رمضان روچگانی دارگ ہم جوانیں اندازے توفیق بداں۔ اور اے دگہ ہرچی کہ مطلب مسئلہ مسائل ہستاں، مطلب انشاءاللہ آیانی بابتا ہم مئے مراگشا مئے علماء کاینت و مارا سرپدی دینت۔ اللہ پاک مارا شمارا عمل توفیق بداں۔ وما علینا الا البلاغ المبین۔ والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔